السلام علیکم جی، بسم اللہ جی آیاں نو سارے معزز ناظرین، سارے تکنے آلے بھین بھرا، اساں انہاں کی ویلکم آخساں ساڑی اک نویں ویڈیو وچ۔ میں تساں نا میزبان دلپذیر رحمان الطاف چوہدری، تے تساں تکنے پئے ہو دل از ورلڈ۔ ناظرین، اساں اس ٹائم موجود ہاں مظفر آباد وچ، اساں سیکرٹریٹ وچ موجود ہاں۔ جتھے جناب ساڑی ریاست نے جڑے نویں صدر ہیں جناب بیرسٹر سلطان محمود چوہدری صاحب، انہاں نی اج حلف برداری نی تقریب ہے، جتھے اک تساں تکی سکنے ہو بڑے اک خوشگوار اتھے لوکاں نا ہجوم ہے، لوک بڑے پیمانے پر اتھے زور شور نال اتھے اچھی رہے ن۔ بڑی لوکاں نی مثلاً محبت نا اظہار ہے بیرسٹر صاحب نال، او اپنی اک قسم نی پاور شو وی اتھے کرن لگے ہوئے ن۔ اے ساڑی ریاست ہے، اس طرح اے وی اک نویں تاریخ ہے کہ اتنا بندہ اچھی رہیا اک صدر نی حلف برداری پر۔ عموماً جڑا صدر حلف چانا تو ایوان صدر وچ حلف چکیا جانا، تو اتھا اتنی تعداد نہیں ہونی، لیکن اے اک نویں تاریخ رقم ہوئی رہی ہے کہ اتنی تعداد وچ اک عوام اچھی رہی ہے اک صدر نی تقریب تکنے واسطے۔ تے اے اک لوکاں نا پیار ہے، محبت ہے، عقیدت ہے، لگاؤ ہے، جس نے متعلق تساں تکی سکنے ہو اتنی عوام اچھی رہی ہے۔ ادھر تساں سامنے ہمارے تکی سکنے ہو، اے گیٹ ہے، فرنٹ گیٹ ہے، اتھوں لوک اچھی رہے ن۔ پولیس نی اک کافی تعداد اتھا موجود ہے، لیڈیز پولیس وی اتھا موجود ہیں، لوکاں کی پاس دتے گئے نے، تے جنہاں کی جڑے سلیکٹڈ لوک ہیں، اوہ اندر اچھی سکنے نے۔ تے پھر اس نے مطابق کچھ نرمی کیتی گئی ہے، تے کچھ جڑے عام بندے جڑے دور دراز علاقے توں آئی گئے نے، انہاں مثلاً محبت نے اپنے اظہار نال او اتھا آئی گئے، انہاں کو پاس نہیں سا، انہاں کی نرمی کیتی گئی ہے، انہاں کی اندر دتا، اندر اچھا جائی سکنے نے او لوگ۔ تے انہاں کی چیکنگ تو بعد، ماسک لانے تو بعد انہاں کی اندر اچھنے اجازت دتی گئی ہے۔ تو تکی سکنے ساریاں کی ماسک لگیا۔ میں وی ہن ویڈیو بنانے واسطے تھوڑی دیر واسطے ماسک لایا، پھر میں لاساں۔ اتھے چونکہ 5000 تو پلس سیٹاں لائیاں گئیاں نے، تے اک تاثر اے پیش کیتا جانا تے کہ 5000 سیٹاں، لیکن 5000 تو زیادہ اتھا عوام ہوسی۔ خواتین تو تکی سکنے ہو، خواتین اک بڑی تعداد اچھی رہی ہے، مرد حضرات تے انہاں نے تے تقریباً کراؤڈ اتنا زیادہ ہے کہ اے ساریاں سیٹاں فل تقریباً ہوئی چکیاں۔ اساں اگے جلنے آں تے تساں کی دسنے آں، ادھر تساں تکی سکنے ہو، سارے پولیس نے بہادر نوجوان اتھے سیکیورٹی کی نے انتظامات سنبھالی رہے ن۔ اتھے کسے قسم نی بدنظمی نہ پھیلے، اس واسطے سارے پولیس نے بہادر جوان اتھے موجود ہیں۔ اساں تساں اگے جلنے آں تے تساں دسنے آں۔ اتھے وی آئی پیز واسطے ریڈ کارپٹ بچھائی گئی ہے، جس پر بیرسٹر صاحب تے وزرائے کرام تے جڑے وی آئی پیز ہیں، او اتھوں ٹری تے اگے جاسن۔ اساں اگے جلنے آں تے تساں کی دسنے آں، اتھے جنرل پبلک واسطے تساں تکی سکنے ہو کہ اے پورا ہال بچھایا گیا ہے۔ تے اگے اساں جلنے آں تے او وی تساں دسنے آں۔ اچھا، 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 اچھا۔ اے تکی سکنے ہو جنرل پبلک نا اتھے جگہ رکھی گئی ہے، اتھے جنرل پبلک بہنے واسطے جگہ ہے۔ اتھے تساں تکی سکنے ہو، اتھے اگے ٹیبل رکھے گئے نے، انہاں پر ٹشو وغیرہ نی سہولت دتی گئی ہے۔ تے تساں اتھے تکی سکنے ہو، اتھے میڈیا نے بندیاں واسطے اے سیٹاں ریزرو کیتیاں گیاں نے۔ میڈیا نے جڑے لوک ہیں نا، انہاں واسطے اے سیٹاں رکھیاں گیاں نے۔ اتھے انہاں نے کیمرے اتھے انہاں لائے ہوئے نے۔ میں خواتین سیکشن سے گزارش کرتا ہوں کہ آپ اپنی مہمان خواتین کے لیے جگہ چھوڑ دیں، فرنٹ والی دو روز چھوڑ کے پیچھے تشریف لے جائیں، کیونکہ معزز اتھے تساں تکی سکنے ہو، اتھے سیٹاں پر جڑے ججز سارے تے انہاں نے واسطے اے سیٹاں اتھے رکھیاں گئیاں۔ ججز سارے نے، وی آئی پیز جڑے نے، انہاں واسطے۔ ادھر تساں تکی سکنے ہو، اے اتھے جتنے ایم ایل اے حضرات ہیں، انہاں واسطے سیٹاں اتھے رکھیاں گئیاں نے۔ کے سامنے اسٹیج کے لیفٹ اور رائٹ، جہاں کہیں بھی آپ تکی سکنے ہو، جتنے وی آئی پیز ہیں، جتنے سارے ایم ایل اے حضرات ہیں، انہاں واسطے اس جگہ سیٹاں ریزرو کیتیاں گئیاں۔ ادھر تساں تکی سکنے ہو ناظرین، اتھے سارے جڑے جناب عالی اسٹیج بنایا گیا ہے۔ اور جتنے بھی ہمارے معزز مہمان یہاں پہ کھڑے ہوئے ہیں، آپ سے گزارش ہے کہ آپ اپنی اپنی نشستوں پر اتھے سائیں تو تساں لیفٹ سائیڈ پر تکی سکنے ہو، سائیں تو رائٹ سائیڈ پر تساں تکی سکنے ہو، پرائم منسٹر صاحب نی اتھے سیٹ رکھی گئی ہے۔ اس نے نال ہی آنریبل چیف جسٹس صاحب نی، تے پھر اس نے نال ہی رکھی گئی ہے جڑے پریزیڈنٹ الیکٹ ہوئے نے، جناب بیرسٹر سلطان محمود چوہدری صاحب، تے نال جڑے موجودہ پریزیڈنٹ نے، انہاں نی سیٹ رکھی گئی ہے۔ تے تساں تکی سکنے ہو، بڑا خوبصورت اتھا سٹیج بنایا گیا، اگے پھل رکھے گئے نے، تے بڑی خوبصورت اتھا سٹیج بنایا گیا۔ رائٹ پہ تشریف لائیں، ایکسٹریم رائٹ پہ تشریف لائیں۔ ایک سیکشن پورا خالی پڑا ہوا ہے، میں آپ تمام حضرات سے گزارش کرتا ہوں۔ تے ادھر اگے تساں تکی سکنے ہو۔ انتظامیہ کے جو لوگ ہیں، ان کے علاوہ جتنے بھی لوگ یہاں پہ موجود ہیں، لوکاں نی اک کثیر تعداد اتھا موجود ہے۔ تے سیکرٹری جتنے بھی لوگ ہیں، سیکرٹری لوگ ہیں، وی آئی پیز ہیں۔ تمام حضرات سے گزارش کرتا ہوں، جن لوگوں کے نام لکھ چکے ہیں، آپ لوگ پیچھے چلے جائیں۔ سیکرٹری فنانس تے سیکرٹری ہیلتھ نشستوں پر براجمان ہو جائیں۔ تے جیہڑے دیگر سارے سیکرٹری نے علاقے نے، انہاں نے اتھے سیٹاں رکھیاں گئیاں۔ صدر گرامی تقریب میں شرکت فرما رہے ہیں، میں آپ تمام حضرات سے گزارش کرتا ہوں کہ ان کا والہانہ استقبال کریں۔ اتھے تساں تکی سکنے ہو، آرمی آفیسر جیہڑے نے، انہاں نے واسطے سیٹاں رکھیاں گئیاں نے۔ تے ادھر جیہڑے سارے فیمیل گیسٹ نے، انہاں نے سیٹاں اتھے رکھیاں گئیاں نے۔ جیہڑے سارے فیمیل وی آئی پیز نے، جیہڑے ایم ایل اے وغیرہ دیگر جیہڑے سارے فیمیلز نے، انہاں واسطے اتھے سیٹاں ریزرو کیتیاں گئیاں۔ اس نال تساں اگے تکی سکنے ہو، اتھے جتنے وکلا سے مڑی تے جنہاں نا، جتنے وکلا نے انہاں واسطے اتھے سیٹاں ریزرو کیتیاں گئیاں۔ تے تساں تکی سکنے ہو، اک لوکاں نی اتھے بڑی تعداد موجود ہے، بڑا ہی ہجوم ہے۔ تے اس تقریب کی بڑی خوبصورتی نال اتھے اس طرح کنٹرول کیتا گیا، بڑا بہترین اتھے نظم و ضبط نا خیال کیتا گیا۔ جیہڑے مختلف طبقات ہیں، انہاں نے سیٹاں علیحدہ علیحدہ ریزرو کیتیاں گئیاں۔ خواتین نی اک سائیڈ پر، جیہڑے وکلا نے، آرمی نے، مڑ تے جیہڑے ججز حضرات ہیں، جیہڑے دوئے میڈیا نے تے جیہڑے بیوروکریٹ ہیں، ایم ایل اے نے، تے ساریاں نی سیٹاں علیحدہ علیحدہ کیتیاں گئیاں۔ پیچھے چلے جائیں۔ بار بار یہاں سے اناؤنسمنٹ ہو رہی ہے، پلیز۔ لوکاں نی اک بڑی تعداد اتھا موجود ہے۔ سٹیج پر بار بار آخیا جائی رہیا کہ لوک جیہڑے نا اپنی سیٹاں پر بیو تے نظم ضبط نا خیال رکھو، کسے قسم نا فضول کراؤڈ نہ بناؤ تے اپنی سیٹاں پر آرامے نال بیو تے انتظار کرو کہ بیرسٹر صاحب اچھن تے دوئے جیہڑے جناب جیہڑے مہمان ہیں، او اچھن تے تقریب نا باقاعدہ آغاز ہوئے۔ انتظامیہ کے جتنے لوگ ہیں، آپ سے گزارش ہے کہ یہ ایکسٹریم رائٹ پہ جگہ خالی ہے، تمام حضرات کو گائیڈ کریں کہ رائٹ سائیڈ پہ آ جائیں اور پنڈال، وہاں پہ سیٹس کافی ساری تعداد میں خالی موجود ہے۔ آپ تمام حضرات سے گزارش ہے کہ یہاں پہ آ جائیں۔ ساڈی فوٹو نہیں آ رہی۔ تساں نے کیاں نہ آئے سی؟ کیوں جی؟ تساں سارے میڈیا والے بھرا ہو۔ اے ناظرین، تساں تکی سکنے ہو، سارے میڈیا نے بہادر جوان جناب عالی، باقی تساں تکی سکنے ہو ادھر چھاویں بیٹھے ہوئے ہیں۔ تے اے میڈیا نے جیہڑے جوان ہیں، اے اتھا دھپے بیٹھے ہوئے، دھپے کھلتے ہوئے نے، کوریج کرنے لگے ہوئے۔ اے میڈیا نا کم سوکھا نہیں ہونا، بڑا اوکھا کم ہونا۔ بڑے بہادر لوک ہونے نے جیہڑے اپنی ڈیوٹی بڑی ایمانداری نال، بڑی خوش اسلوبی نال تے دلا نال اے اپنا کم کرنے لگے ہوئے۔ تساں تکی سکنے ہو، اس گرمی نے موسم وچ، اگست وچ اتھے بڑی شدید گرمی ہے، بڑی کڑک قسم نی دھپ ٹہنی ہے لگی ہوئی، تے اے اتھا کوریج کرنے لگے ہوئے دھپے کھلی تے۔ چھوڑ کے آگے آ جائیں، آپ ایک سائیڈ پہ کھڑے ہو جائیں اور باقی مہمانوں کو۔ تے ادھر تکی سکنے ہو، سارے فیمیلز اچھی رہیاں نے، مڑ تے لوکاں کی پانی دتا جائی رہیا۔ آپ اندر آ جائیں، بالکل سیدھا اندر آ جائیں۔ او بھائی، ایک پانی کی بوتل دے۔ ایک۔ جو انتظامیہ کے لوگ ہیں، ساجد عباسی صاحب، ماجد شریف صاحب، فرخ ممتاز صاحب، نعمان راجہ صاحب، راجہ شیراز صاحب، منیر اختر سلیگو صاحب، عمر شاہ صاحب، آپ سے گزارش ہے کہ آپ ایک سائیڈ پہ ہو جائیں۔ تے تکی سکنے ناظرین، اور باقی تمام حضرات سے میں گزارش کرتا ہوں، بڑے مؤدبانہ، بڑے پیار سے، ایک اہم اتھا شخصیات بھی بیٹھے ہوئے ہیں۔ کہ آپ رائٹ سائیڈ پہ آ جائیں، وہاں پہ سیٹس خالی بچی ہوئی ہیں اور اب سے کچھ دیر میں چکسواری نی اہم شخصیات بھی اتھا موجود ہیں، جناب چوہدری عارف صاحب موجود ہیں، دیگر حضرات تساں تکی سکنے ہو، اتھا صحافی حضرات بھی سارے، جناب چوہدری، جناب راجہ عمر فاروق صاحب اتھا بیٹھے ہوئے، صحافی جیہڑے انہاں نا تعلق ہے اسلام گڑھ نال، او بھی اتھا براجمان ہیں۔ دیگر حضرات تساں تکی سکنے ہو، کافی اتھا لوکاں نا کراؤڈ ہے۔ بہوں حضرات ہیں، صحافی ہوئی گئے نے، جنہاں نا مختلف سیاست نال تعلق ہے، مختلف شعبے نال تعلق ہے، ریاستی لوکاں نا اتھا بڑا ہی کراؤڈ ہے، بڑی دیگر عوام موجود ہے۔ گزارش کرتا ہوں کہ پیچھے اپنی اپنی نشستوں پر براجمان ہو جائیں اور آگے جو لوگ جن کی ریزرو سیٹس میں نام نہیں ہے وہ بھی پیچھے ہو جائیں تاکہ ہمارے وی آئی پیز گیسٹ یہاں پہ تکی سکنے ناظرین، سارے پاسے لوکاں نا ایک بڑا ہی رش موجود ہے اتھے۔ غیر مناسب بات ہوگی جب آپ کو کوئی آ کے یہ بات کہے گا کہ آپ پیچھے چلے جائیں۔ میں آپ سے یہ گزارش کرتا ہوں کہ آپ بالکل اپنی مرضی سے پیچھے چلے جائیں اور اپنے مہمانوں کا خیال رکھیں اور اپنی عزت نفس کا بھی خیال رکھیں۔ بہت شکریہ۔ اتھے بڑی شدید گرمی ہے، لیکن پکھیاں نا بندوبست کیتا گیا۔ مڑی تے لوکاں کی پانی وی اتھے دتا جائی رہیا ہے، پکھے لائے گئے نے، اتھے ٹینٹ نا وی بندوبست کیتا گیا، لیکن اس نے باوجود شدید گرمی ہے، اگست نا مہینہ آ، تے لیکن لوکاں نا جیہڑا جوش و خروش ہے، او انہاں پر غالب ہے کہ اس گرمی نے موسم وچ وی لوک بڑے پرجوش ہوئی تے بیٹھے وے نے اتھے۔ بس صاحب ساڑے جناب، ماشاءاللہ، یہ بھی ماشاءاللہ میڈیا نال انہاں نا تعلق۔ ادھر، یہ بھی وچ آ جان۔ اجا کتھوں آئے؟ جو ریزرو سیٹس پہ ذرا یہ توجہ فرمائیں، جتنے بھی لوگ ریزرو سیٹس پہ ہیں، پہلے کی سیٹس پہ موجود ہیں، میں آپ سے بڑے مؤدبانہ گزارش کرتا ہوں، کیونکہ ہمارے MNAs، ججز صاحبان، آرمی آفیسرز، کیا کنسو کیا دیاں؟ VVIPs۔ تے ناظرین، ساڑے نال اتھے موجود ہن ساڑے پنڈ خورد نی اک اہم شخصیت، سابق ایڈمنسٹریٹر جناب چوہدری مشتاق احمد صاحب نے صاحبزادے اتھے موجود ہن۔ اساں انہاں نال گل بات کرنے آں تے انہاں کول جاننے آں کہ او اتھے آئے نے تے انہاں نے کیا تاثرات ہن، اساں انہاں نال گل بات کرنے آں۔ ساڑے نال موجود ہن۔ تے ساڑے نال موجود ہن ساڑے پنڈ خورد نی اک اہم شخصیت، اساں انہاں نال سوال کرنے آں۔ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بول کرو نا تھوڑا۔ جی، وعلیکم السلام۔ جتنے تو آہستہ بولیں تو ریکارڈنگ نہیں ہونی۔ ہاں جی۔ تے بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ جی، شکر الحمدللہ۔ تساں اتھے بیرسٹر سلطان محمود چوہدری صاحب نے حلف برداری تقریب وچ آئے ہو اتھے، جی۔ تساں کیا تاثر گھنی تے آئے ہو کہ تساں چکسواری اک کونے پہ کنے مظفر آباد تساں آئے ہو، تساں کیا تاثرات نے اتھے جیتے؟ سب تو پہلے تے دلپذیر بھائی، میں تساں نا شکریہ ادا کرنا۔ تساں چکسواری تو سپیشل بیرسٹر صاحب نا اس حلف برداری تقریب کی کور کرنے واسطے آئے ہو، تے تساں نی وی بڑی ہمت ہے۔ تے اس تو بعد جس طرح تساں میں پچھیا کہ کیا تاثرات ہن، جس طرح میں اج اساں تقریباً جتنے وی ادھر موجود ہاں، آئے ہاں یونین کونسل پنڈ خورد توں، چکسواری توں، میرپور توں، خاصم خاص پورے حلقے توں، حلقہ LA-2 توں، حلقہ LA-3 توں اور پورے آزاد کشمیر توں بہت سارے لوگ اتنی کثیر تعداد وچ آئے ہن کہ جیہڑی ان بلیویبل ہے۔ تساں ماڑے پچھے وی تکی سکنے ہو کہ ماشاءاللہ بیرسٹر صاحب نے اس حلف برداری تقریب واسطے اساں نے انشاءاللہ صدر ریاست آزاد جموں کشمیر بیرسٹر صاحب ہن، تے انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرسی تے اساں نے عام جتنے وی لوکاں نے مسائل ہن انہاں نی سربراہی چ او پورے ہوسن۔ تے سب تو پہلے تے میں پورے آزاد کشمیر، PTI تے مرکزی قیادت اور جتنے وی اساں نے بیرسٹر صاحب نے چاہنے والے نے، انہاں ساریاں کی مبارکباد پیش کرنا کہ اللہ تعالیٰ انہاں کی ایک باری پھر باعزت اقتدار موقع دتا عوام نی خدمت کرن واسطے۔ تے انشاءاللہ تعالیٰ اس چیز نی وساطت نال، اس، کیا آخنے تساں آخنے، نیوز نی وساطت نال میں دسنا چاہنا کہ انشاءاللہ اساں نے عوام علاقہ، حلقہ LA-2، LA-3، پنڈ خورد، خان آباد، خصوصاً جتنے وی اساں لوکاں نے مسائل ہن، او حل ہوسن۔ تے بڑی مہربانی بھائی، تساں اپنا قیمتی وقت دتا۔ تے ساڑے نال ایک ہور، تے ناظرین، ساڑے نال میرپور نی ایک اہم شخصیات موجود ہیں، اساں انہاں نال گل بات کرنے ہیں۔ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ جی مہربانی، تھینک یو۔ کیا ناں جناب نا؟ چوہدری بشیر ضیائی۔ ماشاءاللہ۔ تے تساں اساں کی اے دسو، تساں اس ٹائم بیرسٹر سلطان محمود چوہدری صاحب نے حلف برداری تقریب وچ تساں اس ٹائم موجود ہو، تساں نے کیا تاثرات ہیں، تساں کیا تاثر کیتے میرپور اتھے آئے ہو؟ بات یہ ہے کہ یہ بیرسٹر سلطان محمود چوہدری جو ہیں، یہ آزاد کشمیر نہیں بلکہ پوری دنیا کے جو ہے نا، یہ کشمیری لیڈر ہیں اور ہمارے کشمیر کے حوالے سے بہت بڑی شناخت ہیں۔ ہمیں یہ فخر ہے کہ یہ آزاد کشمیر کے ابھی پریزیڈنٹ بنے ہیں، ان کا اوتھ ہوگا اور انٹرنیشنل فورم پہ جو ہے نا، آزادی کشمیر کے حوالے سے نہتے کشمیریوں کی آواز وہاں تک پہنچائیں گے۔ صحیح۔ اس لیے میں سمجھتا ہوں کہ ہم بھی آئے ہیں، کیا ہم نے آئے ہیں، پورے آزاد کشمیر سے لوگ آئے ہیں۔ صحیح ہے۔ چلو، بڑی مہربانی۔ اے تساں تکی سکنے سو، ساڑے نال ایک میرپور نے اہم ترین شخصیت اپنے خوبصورت الفاظ نال انہاں اپنا پیغام ریکارڈ کیتا۔ اساں انہاں نے تھینک یو کرساں۔ تھینک یو۔ تھینک یو۔ اتنی بڑی تقریب صدر ریاست کی جو ہے وہ بند کمروں میں ہوتی تھی، تو اس لیے السلام علیکم سردار صاحب۔ السلام علیکم، السلام علیکم۔ کیا حال ہے؟ آپ کے تعاون کے بغیر ہم ناظرین، اساں اس نے نال ہی اجازت چاہساں، تساں کی وقتاً فوقتاً مزید وی اساں تساں کی جیہڑی حلف برداری تقریب جیہڑی شروع ہوسی، او وی تساں تقریب وی دساں، تے پھر انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں نال ملاقات کرنے آں۔ دعائیں یاد رکھے۔ میں تساں نا میزبان دلپذیر احمد الطاف چوہدری، اللہ سوہنے حوالے۔